سر، مئے نقصان اے بیتا، اے جاگہ بیتا چیرا چے پارکنگ ہے، ٹھیک ہے، مئے سر ادا رکشہ اوشتاتگاں بیتگاں نا، تو مارا اشیا اگر نوٹس ملتا، لیکن اشیا مارا علم توکا نیارتا کہ بھئی مارا نوٹس ملتا ہے بلڈنگ خالی کنگی، لیکن مئے علم توکا اشیا نیارتا، لیکن پھر بھی پارکنگ ءَ گاڑی اوشتارینتگ اور جمعہ روچ بیتا، مبارک روچ بیتا، تو مردم نماز سلسلے ءَ گاڑی نہ کشتا، روزگار ءَ نشتگا نا، تو اے جمعہ روچا اے واقعہ بیتا۔ ٹھیک ہے، ما ہمے چاہے حکومت ءَ چے مئے مالی نقصان بیتا، مئے لوگ چل جو نا بند ہے، مارا حکومت مدد بکا، اے ما لیٹر بنینتگے حکومت ءَ راہ دیگ ءِ واسطہ بھی، اور بازیں ادارہ ما دروازگا کٹکائینگ ءَ سئے روچ ءَ جانی نقصان بیتا، آئی واسطہ مارا باز افسوس ہے، لیکن مئے بھی یک نقصان بیتا، مئے سرا بھی کمو توجہ بدے، ما غریب مردم ہے، مئے چل ہمشیا چے ہلی۔ نہیں رشکے بھائی، یہ مالک صحیح ہے، یہ مارا نگوشتا، رشکے ادا میار۔ یہ رشکانی میں ڈبتگا نی مارا کسی بھی دوست نہ کنے، اے پہ مارا دگہ روزگار نہیں، میں ہمیں یکی رشکے، ہمشی سرا چل اللہ کے، کوئی اللہ پاک شکر ہے۔ انی ہمیں سے روچ اشتاتا، اشی میں چلو بھی بند ہے، نی ماشی بے روزگار ہے۔ پاکیں مالک جبار، آئی ما بار بار گوشتا کہ بھائی تئی جگہ سیم کنگے، اے نقصان داں ترا، آئی بر گور نہ کتا ہے۔ کہتا مارا نقصان بیت نا۔ انی ما گورنمنٹ اپیل کنگ لوٹے کہ مئے دندا روزگار تو ہمیشہ رشکہ علاوہ دگہ کوئی روزگار مارا نہیں۔ ہمیں رشکہ دے برسا اللہ ہی ہستے، دگہ کوئی سہارا مارا نہیں۔ سندھ ہمیں ما لوٹے کہ مئے مدد تاوان بکا۔ اچھی کے دستا گنا بھی مئے گنا بکا ہیلپ۔ منی بھی رشکہ ہے توکا، صحیح ہے، کشتہ ہے، گاڑی ہے منی، صحیح ہے، اے بلڈنگ کپتا، پارکنگ ہے بوتا جالا، مئی باز نقصان بوتا، عوام ہے بھی باز نقصان بوتا، نو مئی باز رشکیاں ادا اشتاتگاں۔ مئی اول اللہ ءِ سوا مئی کسے نیستے، دوک ہمیں رشکا التگاں، مئی روزگار التا۔ حکومت سندھ ہمیں مارا تاوان بکاں، ما سک پریشان ہیں۔ پارکنگ میں ہمارے چار رکشے کھڑے ہوئے تھے، ہمارے کزن ہے، وہ گاؤں میں، ہمیں نہیں پتا تھا کہ یہ بلڈنگ ڈیمیج ہے۔ تو ہمیں کل پتہ چلے کہ بلڈنگ گر چکی ہے اور ہمارے چار رکشے اس کے اندر ہیں۔